Pakistan Peoples Party union council Hayat Pitafi ۾ Pakistan Peoples Party ضلعي گهوٽڪي جي صدر مير بابر علي خان لنڊ جي سالگرهه جي پروقار تقريب اشفاق ڪورائي ۽ سيف الله چنڙ جي اڳواڻي ۾ P P office Hayat Pitafi تي منعقد ڪئي وئي ۽ ڪيڪ پڻ ڪاٽيو ويو. تقريب ۾ پي پي هاري ڪميٽي جي سينيئر نائب صدر سرفراز احمد حيدراڻي، اشفاق ڪورائي، سيف الله چنڙ، شاهنواز ٿهيم، راهب حسين کوکر، راجا ميراڻي، عبداللطيف پتافي، نويد احمد ڪورائي، حسين بخش گبول ۽ ٻين سياسي سماجي اڳواڻن ۽ صحافين شرڪت ڪئي. ميڊيا سان ڳالهائيندي P P union council Hayat Pitafi جي صدر اشفاق احمد ڪورائي ۽ ٻين ورڪرن چيو ته اسين هر دل عزيز شخصيت ضلعي گهوٽڪي جي صدر مير بابر علي خان لنڊ جي ٻائيتاليهين سالگرهه جي موقعي تي اسين سندن مبارڪباد پيش ڪيون ٿا ۽ رب پاڪ ۽ P P chairman Bilawal Bhutto Zardari جا لک احسان آهن جنهن اسان کي هڪ انسان دوست ۽ مسيحا شخصيت سان نوازيو آهي اسين سندن مير صاحب جي سالگرهه تي نيڪ تمنائن جو اظهار ڪيون ٿا.